بىز كەلمەستە بۇ يەرنىڭ ئىگىسى جان-جانىۋارلاركەن. ئۇلارنىڭ رىزقىغا توپا چاچساق، خۇدا راۋا كۆرمەيدۇ. ئاچامنى بۇزۇقچىلىق قىپتۇ دەپ چالما-كېسەك قىلماقچى بوپتۇ. ئاچام ھازىر يۇمىلاق بازاردا، ھەممە يېرى قان. ھەممىمىز بىر تىلدا سۆزلىشىدىغان، زېمىنىمىز تۇتىشىپ كەتكەن خەقلەرغۇ. نېمىشقا بىر-بىرىمىزگە ئىشەنمەيدىغاندىمىز؟ يۇرتداشلار، كوممۇنىزمنى قانداق قۇرىمىز؟ ئەلۋەتتە، كوللېكتىپلىشىش يولى ئارقىلىق قۇرىمىز. كومپارتىيەنىڭ كادىرى تۇرۇقلۇق مۇشۇنداق ئىشلارنى قانداقمۇ ۋىجدانى كۆتۈرگەندۇ؟ بۇ دېگەن مېنىڭ قانۇنلۇق خوتۇنۇم. قۇچاقلىسام ئۆزۈمنىڭ خوتۇنۇمنى قۇچاقلىدىم. خەقنىڭ ئىشىغا ئارىلاشماڭلار. ئاتا-بوۋىلىرىنىڭ تىلىنى تاشلىۋەتكەن ئادەم يىلتىزسىز دەرەخكە ئوخشاپ قالىدۇ، قىزىم. ئاشۇ توغراقلارنىڭ ئارىسىدا ئاريان ئىرقىغا تەۋە ئاجايىپ قاۋۇل، ئىشچان ھەم ئاق كۆڭۈل ئادەملەر ماكانلاشقان. ئۇلار شۈكۈر-قانائەت بىلەن بەكمۇ ئاددىي، ئەمما مەنىلىك ياشايدۇ.